بارابەر ھەممىمىز ئىجادىي ئەمگەك ئالدىدا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۈگۈن بۇ شەرقىي تۈركىستان توغرىسىدىكى ئىستراتېگىيە دەرسىمىزنىڭ ئۈچىنچى قېتىملىقىنى باشلايمىز. ئۆتكەن قېتىمدا بىز ئىستراتېگىيە دېگەن نېمە، ئىستراتېگىيەنىڭكى ئەھمىيىتى ۋە ئىستراتېگىيەدە بۇ سىياسەت بەلگىلەشتە ئىستراتېگىيەنىڭكى ئەھمىيىتى توغرىسىدا دەرسلەر بولۇپ ئۆتكەن ئىدى. بۇ قېتىم ئۈچىنچى قېتىملىق دەرستە يەنە ئىستراتېگىيە، نىشانغا يېتىش ئۈچۈن ئىستراتېگىيەلىك پىلان تۈزۈش توغرىسىدا دوكتور ئەركىن ئەكرەم بىزگە لېكسىيە سۆزلەپ بېرىدۇ. بىز ئالدى بىلەن ھەرقايسىڭلارنىڭ بۇ يامغۇرنى ياغمۇر دېمەي، ئىشتىن ھېرىپ كېلىپ، يەنە تەكلىپىمىزنى قوبۇل قىلىپ، چاقىرىقىمىزغا ئاۋاز قوشۇپ، بۇ يەرگە كەلگەنلىكىڭلار ئۈچۈن ھەممەيلەنگە رەھمەت ئېيتىمىز. شۇنىڭ بىلەن بىللە، بىزگە تەكلىپىمىزنى قوبۇل قىلىپ، ئەنقەرەدىن كەلگەن دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىگە تەشەككۈرىمىزنى بىلدۈرىمىز، مائارىپ جەمئىيىتى جامائىتى ئولاراق. شۇنىڭ بىلەن بىللە، ئەنە ھازىر ئالدى بىلەن پروگراممىمىزنى قۇرئان كەرىم تىلاۋەت قىلىش بىلەن باشلايمىز. قۇرئان كەرىم تىلاۋەت قىلىش ئۈچۈن ئابسالام قارىنى. ئۇنداق بولسا يېرىم ئۆتەي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر أن الله أنزل من السماء ماء فأخرجنا به ثمرات مختلفا ألوانها ومن الجبال جدد بيض وحمر مختلف ألوانها وغرابيب سود ومن الناس والدواب والأنعام مختلف ألوانه كذلك إنما يخشى الله من عباده العلماء إن الله عزيز غفور. صدق الله العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ئاللا رازى بولسۇن، ئابسالام قارىدىن. يەنە ئابيان دېگىنىم بويىچە، بۇ قېتىمقى ئىستراتېگىيە دەرسىمىزنىڭ ئاساسىي تېمىسى نىشانغا يېتىش ئۈچۈن ئىستراتېگىيەلىك پىلاننى تۈزۈش توغرىسىدا ئېلىپ بېرىلىدۇ. لېكسىيە بېرىش ئۈچۈن دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. Evet, selamünaleyküm. بۇ يامغۇردا كېپسىلەر. يىراق ئۇزاق دېمەي. Teşekkür ederim. ئۆتكەندىمۇ دېگەن بۇ ئامېرىكىلىق ئىستراتېگىيە تەتقىقاتچىلارنىڭ بىر مۇھىم بىر سۆزى بار. دۇنيادا قىلالمايدىغان ئىش يوق، ئويلاپ يېتەلەيدىغان ئىش، ئويلاپ يېتەلمەيدىغان ئىشلار بار دەيدۇ. يەنى بىر ئىنسان بىر ئوينىڭ مۇھىملىقىنى ئىپادە قىلىۋاتىدۇ. بۇ ئوي، يەنى پىكىر، ئىدىيە، كۆز قاراش دېگەندەك بىر مەنادا دېيىلگەن. يەنى شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن، ئۇ مەقسەتكە ئېرىشمەك ئۈچۈن، ئەگەردە يېڭى بىر كۆز قاراشلار ۋە يا خەقلەر ئويلاپ يېتەلمىگەن بەزى كۆز قاراشلارغا ساھىب بولغان تەقدىردە، ئۇنىڭ يولى بامباشقا بولىدۇ. ئۆتكەن دەرسلەردىمۇ دېدىم، بۇ دۇنيادا ئەڭ چوڭ كۈچ ئەسلىندە مېڭە كۈچىدۇر. تەبىئىي، بۇ دىنىي بويۇتىنى ئالمىغان تەقدىردە، بىر فەردىي ئىنسان ئولاراق دېگەن ۋاقتىدا ئەڭ مۇھىمى بولغان مېڭە كۈچى. چۈنكى قولىدا مەيلى قانداق قورال بولسۇن، قانداق بىر كۈچ بولسۇن، ھەممىسى مېڭە بىلەن باشقۇرۇش لازىم. ئەگەردە سېنىڭ قوراللىرىڭ شۇنداق كۈچلۈك بولغان تەقدىردە، ئەگەردە مەن سەندىن تېخىمۇ ياخشىراق چۈشىنەلىگەن بولسام، تېخىمۇ يېڭى بىر ئىدىيەنى قويۇپ، ئۇ يولدىن ماڭسام، سېنى يەنە يېڭەلەيمەن. بۇنداق مىساللار تارىختا نۇرغۇن بار. يەنى ئاجىز تۇرۇپ، ئەمما سېنىڭ بىلەن پەرقلىق چۈشەنگەچكە، سېنى يېڭىۋالىدىغان ئەھۋاللار بار. شۇنىڭغا ھەر قانداق چوڭ كۈچكە قارىتا ئەنسىرەش ۋە يا قورقۇشنىڭ ھاجىتى يوق. ئەگەر سېنىڭ ئەقلىڭ قارشىڭدىكى رەقىبتىن تېخىمۇ ئىلغار بولغان بولسا، سەن ئۇنى يېڭەلەيسەن. ئەمما ئۇ ئويلا بولسا يەتمەيدۇ. ئۇ ئوينى بىر پىلان بىلەن ئەمەلىيەتكە ئاشۇرماق لازىم، يەنى ئىجرا قىلماق لازىم. بەزەن بۇ ئويلار، چۈشەنچىمىز، نىشانىمىز بەك چوڭ بولغاچقا، بىر قەدەمدە بۇنى تولۇقلىيالمىغاندىن كېيىن، بىز بۇنى بۆلۈپ-بۆلۈپ، قەدەممۇ-قەدەم كېلىپ ھەل قىلىش. يەنى بىرىنچى قەدەم ئىككىنچى قەدەم ئۈچۈن خىزمەت قىلىدۇ، ئىككىنچى قەدەم ئۈچىنچى قەدەمگە خىزمەت قىلىدۇ. يىغىلىپ بارغان چاغدا نىھايىي ئۇ نىشانغا خىزمەت قىلىدۇ، مۇنداق دېگەندە. شۇڭلاشقا بۇ جەھەتتە ئىستراتېگىيە پىلاننىڭكى ئەھمىيىتى بۇ. يەنى بىر مەقسەتكە ئېرىشمەك ئۈچۈن قولۇڭدا بار بولغان پۈتۈن ئىمكانلارنى باھالىماق ۋە بۇنى ئىجراغا سوقماق، ئىجرا قىلماق ئۈچۈن بەزى تەدبىرلەرنى، ئۇيغۇلىمىنى قىلماق لازىم. يەنى بۇ جەھەتتە ئىستراتېگىيە پىلانىنى قۇرۇپ چىقىش ناھايىتى مۇھىم. باشتىكى دەرسلەردىمۇ دېدىم، بىز نورمالدا بىر مەقسەت بار. ئۆزۈمنىڭكىنى ئىشلىتىمەن. بۇ بىر مەقسەت. ئىنسان ئۈچۈن، دۆلەت ئۈچۈن، جەمئىيەت ئۈچۈن، شىركەت ئۈچۈن ھەممىسىنىڭ بىر مەقسىتى بار. مەقسەتنى ئوتتۇرىغا قويماق ئاسان. ئەمما مەقسەتكە ئېرىشمەك ئۈچۈن بۇنى نىشان ھالىغا ئەكېلىش لازىم. نىشان ھالىغا ئەكەلمەك لازىم. نىشانغا ئېرىشمەك ئۈچۈن بۇنىڭغا پىلان قۇرۇش لازىم. يەنى ئىستراتېگىيە. بىز بۈگۈن مەشەنى ئىشلەيمىز ئەمدى. ئىستراتېگىيەدىن كېيىن بۇ ھېلىقى ئۇيغۇلىما، يەنى ئىجرا قىلماق. ئەمدى بۇ تەشكىلاتنىڭ ئۆزىنىڭكى ئىجرا يولى بىلەن بار. ئىستراتېگىيەنى ئوتتۇرىغا قويۇش ئۈچۈن باشتا، تۈركچىدە دۇرۇم تەسپىتى، ۋەزىيەتنىڭكى تەھلىلى. چۈنكى بۇنىڭغا ئېرىشەلىش ئۈچۈن، بۇ ھەدەپكە ئېرىشمەك ئۈچۈن ۋەزىيەتنىڭ قانداقلىقىنى، ئۆزۈمنىڭ كۈچىنىڭ قانداقلىقىنى، مەيلى بۇ كۈچ نېمە بولسۇن، ئىقتىساد كۈچى بولسۇن، تېخنولوگىيە كۈچى بولسۇن، ئىلىم كۈچى بولسۇن، ھەر قانداق كۈچلەرنى بىر دۇرۇم تەسپىت، ۋەزىيەت تەسپىت، ۋەزىيەت تەھلىل قىلماق لازىم. يەنى، چۈنكى ئەگەردە توغرا بىر ۋەزىيەتنى تەھلىل قىلالمىساق، قۇرۇپ چىققان ئىستراتېگىيە خاتا بولۇپ قالىدۇ. ئىستراتېگىيە خاتا بولغاندىن كېيىن بۇنىڭ ئىجراسىمۇ خاتا بولىدۇ. ئىجراسى خاتا بولغاندىن كېيىن نەتىجىمۇ خاتا بولىدۇ. بەزەن بۇ قىسىمنى چۈشىنەلمەي، بۇ خاتانى نەدە قىلدىم دەپ ئويلاپ قالىمىز. بەزەن بۇ مەيەردىن مەيەرگىچە كەلگەن جەريان بىزنىڭ ئۆمرىمىز كېتىپ قالىدۇ. شۇنىڭغا بۇنىڭ ئەڭ باشتا بۇ ئىستراتېگىيەنى ئوتتۇرىغا قويۇشتىن ئەۋۋەل ۋەزىيەتنىڭ ئۆنجە تەسپىت قىلماق لازىم. دۇرۇم تەسپىتى. مىسالغا، بۇنى قانداق دۇرۇم تەسپىت قىلىدۇ دېگەندە، مىسالغا، دۇرۇم تەسپىتىنى ئەڭ كۆپ كىم قىلىدۇ دېگەن ۋاقىتتا گېزىتچىلەر. مىسال، گېزىتچىلەر كۆرگەننى، چۈشەنگەننى ھەمەن يېزىپ، سىزىپ، ئۆزىنىڭكى پىلاندەك قويىدۇ. ئۇ ئۆزىنىڭكى كۆز قارىشى بىلەن ئۇ ۋەزىيەتنى كۆرىدۇ. مىسالغا، باش مىنىستىر ئۈرۈمچىگە باردى. پۈتۈن 64 دانىمۇ، 60 نەچچە گېزىتچى ئۇ يەرگە باردى. ئۇلار ھەممىسى ئۆزىنىڭ كۆز قارىشى بىلەن ۋەقەنى يازىدۇ. ئەمما كۆپىنچىسى ئوخشايدۇ. ئەمما بەزىلىرىنىڭكى ئىشلەتكەن تېرىملىرى ئوخشىمايدۇ. ۋەزىيەتنى ئوخشاش كۆرسەتكەن بىلەن. نېمە ئوخشىمايدۇ؟ يادا ئۆزىنىڭكى بەزى چۈشەنچىنىمۇ قېتىپ، ئۇ تەسپىتلەرنى قىلالايدۇ. ئەمما بۇ يەتمەيدۇ. يەنى بىر تەتقىقاتچى ئۈچۈن يالغۇزلا گېزىتچىنىڭ كۆزى بىلەن كۆرسە بولمايدۇ. چۈنكى بۇ ئىش، بۇ باش مىنىستىرنىڭ ئۈرۈمچىگە بېرىشىنىڭ سەۋەبىنى، ئارقا پىلانى ۋە بۇنى مۇشۇ تارىختا، مۇشۇ چىسلادا ئۇ يەرگە ئاپارغانلىقىنىڭ ئارقا تەرەپنىمۇ بىلىش لازىم. ئۇ ۋاقتىدا ماۋۇ ۋەزىيەتنى تەھلىل قىلىشتا ئوڭاي بولىدۇ. بولمىسا كۆرگەننىلا تەھلىل قىلساق، كۆرۈنگەننى تەھلىل قىلساق، ئۇ ۋاقتىدا خاتاغا چۈشۈپ قالىمىز. خاتاغا چۈشۈپ قالساق، بۇنى قۇرۇپ چىقىش بەك تەس بولىدۇ. يەنى بۇ بىر مۇھىملىق. بۇ شەرقىي تۈركىستاننىڭكى داۋاسى ئۈچۈن دەيدىغان بولساق، ھازىرقى خەلقئارا ۋەزىيەت مۇۋاپىقمۇ؟ ئۇيغۇر تەشكىلاتلارنىڭكى يادا شەرقىي تۈركىستان تەشكىلاتلارنىڭكى كۈچى مۇۋاپىقمۇ؟ ھازىر كۈچى يېتەرلىمۇ؟ ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى ئەھۋالىنىمۇ بىلمەك لازىم. خىتاي ماشۇنداق كېتىۋېرەمدۇ؟ ئۆزگىرەمدۇ؟ سىياسىي ئۆزگىرىشلەر بولامدۇ؟ ئۆزگەرسە قانداق ئۆزگىرىدۇ؟ خەلقئارا ۋەزىيەتمۇ؟ ئىقتىسادىدىن تۆپەيلى، جەڭدىن تۆپەيلى، ماۋۇ ھازىرقى كۆرۈۋاتىمىزغۇ، ئىقتىسادىي كىرىز بار ھازىر. مۇشۇنداق پالاكەتتىن تۆپەيلى، ئەجەبا قانداق بىر ئۆزگىرىش بولىدۇ؟ مىسالغا، نېفىت ۋە تەبىئىي گاز. نېفىت، تەبىئىي گازنىڭكى ئۆمرى 50 يىلدىن 100 يىلغا قالدى. چۈنكى ئاستا-ئاستا تۈگەۋاتىدۇ. بۇ ئازالغانسېرى نۇرغۇن دۆلەتلەر نېفىت ۋە تەبىئىي گاز ئەمەس، باشقا بىر يېڭى ئېنېرگىيەنىڭ تېپىشنىڭ يولىدا. يەنى بىر ئىنسان ئوغلى تاش دەۋرىدە مىس دەۋرىگە ئۆتكەن ۋاقتىدا تاش تۈگەپ كەتكەچكە مىس دەۋرىگە ئەمەس، تەرەققىي قىلغاچقا ئۆتەپ كېتىدۇ. يەنى نېفىت تۈگىمىگەن تەقدىردىمۇ ئىنسانلار بەلكى باشقا بىر ئېنېرگىيە يولىغا كېتىدۇ. مىسال، بۇلارنىمۇ بىلمەك لازىم. نېفىت ئەگەر تۈگەپ قالسا، قانداق دۆلەتلەرگە زىيان بېرىدۇ؟ مىسالغا، ھازىر نېفىت ئىشلەپ چىقارغان، تەبىئىي گاز ئىشلەپ چىقارغان دۆلەتلەرنىڭ كەلگۈسى نېمە بولىدۇ؟ مىسالغا، تۈركىيە ھازىر ئۆزىنىڭكى زېمىنىدا نۇرغۇن ھېلىقى تور، نېمە دەيتتۇق، نېفىت ۋە تەبىئىي گازنىڭكى بورھاتلىرى. ھە، ھە. شۇنى شەكىللەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. مىسالغا، 50-60 يىلدىن كېيىن بۇنىڭ ئەھمىيىتى بولمىغان ۋاقتىدا تۈركىيەنىڭ ھەممە يېرىدە تۆمۈر تەسەك قالىدۇ. ئۇ زامان 50 يىلنىڭ ئىچىدە سەن پىلاننى قۇرماق لازىم. بەزى نەرسىلەرنى ھازىر نېفىت دېگەندە كۆرەلەيمىز. بەزى نەرسىلەرنى، ئۇنسۇرلارنى كۆرەلمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن تەتقىقات يولى بىلەن، تەتقىقاتنىڭكى مېتود يۆنتەملەر بىلەن بىر نەرسىنى چىقارغىلى بولىدۇ. بۇنى ئەڭ ياخشى قىلغانلار راند كورپورېيشن. بۇ ئامېرىكىنىڭكى راند بار يا، راند. بۇلار ئەڭ ياخشى قىلىدۇ بۇ تەتقىقات مېتودتا. يېڭى-يېڭى نېمىلەرنىمۇ ئىجاد قىلدى، نېمىلەرنى. ئۇنىڭدىن كېيىن بروكىنگس دېگەن بىر ئىنستىتۇت بار، تىنك تانك قۇرۇلۇشى. ئۇلارمۇ ياخشى ئىشلەيدۇ. مىسال، ئۇلارنىڭكى تەتقىقات قىلماق ئۈچۈن، نەتىجە ئېلىش ئۈچۈن ئىشلەتكەن مېتودلار بۇ يەردە تاپقىلى بولىدۇ ئۇلارنىڭ تور بەتلىرىدە. بۇ، مىسالغا، نوپۇس. تۈركىيەنىڭكى دۇرۇمى 2040تىن كېيىن تۈركىيەنىڭ نوپۇسى قېرىلىشىشقا باشلايدىكەن. ئەگەردە يەنە يېڭى نوپۇسنى قاتمىغان تەقدىردە، 2060لاردا تۈركىيەنىڭ ۋەزىيىتى كۆتى بولىدۇ، يەنى ناھايىتى ناچارلىشىدىكەن. شۇنىڭغا بۈگۈن باش مىنىستىر ئۈچ بالا تۇغۇڭلار، ئۈچ بالا تۇغۇڭلار دېگەن گەپ ئەسلىدە 2040تىن كېيىنكى ۋەزىيەتنى ئويلاۋاتىدۇ. يەنى دېمەكچى، بەزى دۇرۇم تەسبىت قىلغان چاغدا، ۋەزىيەتنى تەھلىل قىلغان چاغدا بەزى ۋېرىلەر، بەزى نېمىلەر، ۋېرىنى نېمە دەيمىز؟ مەلۇماتلار. بەزى مەلۇماتلار كۆرگىلى بولىدۇ، تەخمىن قىلغىلى بولىدۇ، بەزىلىرىنى قىلغىلى بولمايدۇ. نوپۇس، جۇغراپىيە، ئىقتىساد تەرەققىياتى دېگەندەك، بۇلارنى كۆرگىلى بولىدۇ. ئەمما بىزنىڭ بىلەلمەيدىغان نۇرغۇن نەرسىلەر بار. ئۇ تەرەققىيات ماڭغان ۋاقتىدا بىلەلمەي قالىمىز. شۇنىڭغا دۇرۇم تەسبىت بىر قېتىم بىلەن تۈگىمەيدۇ. داۋاملىق قىلماق لازىم. بۇنى يېڭىلىماق لازىم، داۋاملىق. لىبىيادا بىر چاتاق چىقىدىغاننى ئويلىمىدۇق. سوۋېتلار ئىتتىپاقى 89-90لاردا يىقىلىپ كېتىدۇ دېگەننىمۇ بىلمەيتتۇق، ئەمما يىقىلىدىغاننى بىلىمىز. بەرىبىر، دېمە، دىكتاتورلار بەرىبىر يىقىلدى. ئەمما قاچانلىقىنى بىلمەيمىز. شۇنداق نوچى ئادەملەرمۇ بىلەلمىدى ئۆز ۋاقتىدا. شۇنىڭدەك نۇرغۇن نەرسىنى بىلەلمەيمىز. ھەر زامان تەقىب ئەتمەك، تەقىب قىلماق مەجبۇرىيەتتە. شۇنىڭغا ۋەزىيەتنى ياخشى تەھلىل قىلالمىساق، مىسالغا، بىزنىڭكى ئۈرۈمچىدىكى ئۇيغۇرلار باش مىنىستىرغا ناھايىتى ئۆزىنىڭكى سۆيگۈسىنى كۆرسەتتى. ئۇنىڭدا نۇرغۇن تەھلىللەرنى كۆرسىتەلەيمىز ئۇ بۇ. ئەمما بۇ خىتاي بىلەن تۈركىيەنىڭ مۇناسىۋىتىنىڭمۇ تۈزۈلۈپ، بىزنىڭ ئويلىغاندەك ئۇ مەجرادا تەرەققىي قىلىدۇ دېگەن ماناغىمۇ كەلمەيدۇ. يەنى يالغۇزلا ئۇ بىر كۆرۈنۈش ئىككى دەۋلەتنىڭ مۇناسىۋىتىغىمۇ تەسىر يەتكۈزۈپ، ئىككى دەۋلەتنىڭ مۇناسىۋىتى يېقىنلىشىپ كېتىپ، ياخشى بولۇپ كېتىپ دېگەن نەرسىنىمۇ كۆرسەتمەيدۇ. ئۇ ئايرى، بۇ ئايرى، تەھلىل قىلغان چاغدا يامان دىققەت قىلماق لازىم. مىسالغا، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كەلگەن چاغدا، ئەبەي مەن دەپ ئۆتتۈم. خەلقئارا ۋەزىيەت، خىتاينىڭكى ئەھۋالى ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتىنىڭكى ئۆزىنىڭكى قابىلىيىتى، كۈچى، كاپاسىتېسى دېگەندەك بۇ نەرسىلەرنى ھەممىسىنى بىرلىكتە ئېلىپ تەھلىل قىلماق لازىم. ئەگەردە دەيلى، مۇنداق دەيلى. ئامېرىكىنىڭكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن دۇنيا سىستېما، يەنى نېمە دەيمىز، سىياسىي، ئىقتىسادىي سىستېمىنى شەكىللەندۈرگەن. مىسالغا، خەلقئارا سىياسىي سىستېم دېگەن ۋاقتىدا ئەقلىمىزغا بىرلەشكەن دەۋلەت ئۇ قۇرۇلمىسى كېلىدۇ. مىسالغا، خەلقئارا ئىقتىسادىي سىستېم دېگەن ۋاقتىدا IMF ئەقلىمىزغا كېلىدۇ. دۇنيا بانكىسى، ئۇنىڭدىن كېيىن دۇنيا تىجارەت ئۆرگۈتى دېگەندەك مۇشۇلار كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى دوللار، يەنى ئامېرىكان دوللار دېگەندەك نەرسە كېلىدۇ. مىسالغا، ئامېرىكىنىڭكى بۇ كۈچى ئاستا-ئاستا ئاجىزلانغانلىقىنىمۇ كۆرۈۋاتىمىز. يېڭى يۈكسەلگەن كۈچلەر، يېڭى يۈكسەلگەن ئىقتىسادىي كۈچلەر. مىسالغا، برىكس دەپ ئىسىم بېرىلدىغۇ. ئىنگلىزچىدە نېمە نۇقتا يوققۇ. برىكس. برازىلىيە، رۇسىيە، ھىندىستان، خىتاي ۋە جەنۇبىي ئافرىقا. بۇلار ھازىر بىر تەشكىلاتنى شەكىللەندۈردى. ۋە دەيدىكى، بۇ IMF نىڭكى بۇ قۇرۇلمىسى خاتا. بىزگە پايدىسى يوق. ھەپ مۇشۇ جاھانگىرلەر قازىنىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنى ئۆزگەرتمەك لازىم دەيدۇ. يەنى، دېمەككى، ئامېرىكىنىڭكى قۇرۇپ چىققان خەلقئارا مۇناسىۋەتتىكى ئۇ سىستېمىنى بۇزۇشقا تىرىشىۋاتىدۇ. ئامېرىكانىڭ قۇرۇپ چىققان ئۇ سىستېم بۇزۇلسا، ئامېرىكا ئاجىزلىدى دېگەن گەپ. 15-ئەسىردە پورتۇگىزلار، ئىسپانىيەلەر، ئۇلارمۇ قۇرۇشقا تىرىشقان، ئاق دېڭىزدا مۇشۇ تىجارەت يوللاردا قوراللارنى قويۇشقا تىرىشقان. ھوللاندىيە كەلدى، ئۇلارنىڭ قورالىنى بۇزۇپ، ئۆزىنىڭكى سىستېمىنى ئوتتۇرىغا قويغان. ھوللاندىيەدىن كېيىن فرانسۇزلار قويۇشقا تىرىشتى. ئۇنىڭدىن كېيىن ئىنگلىزلار، ئىنگلىزلار قويۇشقا تىرىشتى. نۇرغۇن قوراللار شۇ ئىنگلىزلارنىڭ قويۇپ قويغان قوراللار بار ھازىرغىچە. مىسالغا، فۇتبولنىڭ قوراللىرى ھېچكىم بۇزمايۋاتىدۇ. ھېچكىم مەيدانغا بېرىپ قولى بىلەن ئوينىمايدۇ، پۇتى بىلەن ئوينايدۇ، شۇنداقمۇ؟ ئۇ ئىنگلىزلارنىڭ قويغان قورال ھازىرغىچە بۇزۇلمىدى، مىسالغا. يەنى 15-ئەسىردىن بۈگۈنكى ئامېرىكىغىچە 21-يۈزيىلدا توققۇز دانە دەۋلەت يۈكسىلىپ، توققۇز دانە دەۋلەت چۆكۈشكە كېتىپ باردى. يەنى چۆكتى ۋە چۆكۈشنىڭ ئالدىدا. بۇلار ھەممىسى بىر سىستېم قويىدۇ. ھازىر ئامېرىكىنىڭ قويغان بۇ سىستېما ھېلىقى تۈركچىدە چادىرداما دەيدىغۇ، ھېلىقى مۇنداق گىجىلداما دەيمىزمۇ ئۇيغۇرچىنى؟ ئاشۇنداق بولۇۋاتىدۇ ھازىر. بۇنى ياخشى تەھلىل قىلماق لازىم، كۆرمەك لازىم بۇنى. ئۇ زامان ئامېرىكىنىڭكى ۋەزىيىتىنىمۇ ياخشى بىلمەك لازىم. ئامېرىكىنىڭ خەلقئارادىكى كۈچىنىڭ قەيەرگىچە بارغانلىقىنى، نېمە ئىش قىلىۋاتقىنىنىمۇ بىلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن خىتايغا كەلسەك، خىتاي نېمە بولۇۋاتىدۇ دېگەن ۋاقتىدا، مىسالغا، سىياسىي جەھەتتىن دەيلى، يېڭى رەئىس تاللىنىدۇ بۇدا 10-ئايدا. شى جىنپىڭ ئۆتىدۇ، شۇنداققۇ؟ شى جىنپىڭ ئەسكى نېمە، كونا ئەمەلدارلارنىڭ بالىلىرى. ماۋ بىلەن بىرلىكتە ئىنقىلاب قىلغان، ئەمما مەدەنىيەت ئىنقىلابىدا ماۋ جايلىغان شى جۇڭشىڭنىڭكى بالىسى. بۇلارمۇ يامان جىق جاپا تارتىپ، ئاران مۇشەگىچە كەلدى. پارتىيىنىڭ ئىچى توققۇز ئادەمدىن تەشكىل تاپقان پولىتبيۇرو گۇرۇپپا بار. توققۇز كىشى خىتاينى باشقۇرىدۇ. توققۇز كىشىنىڭكى ئورتاق كۆز قارىشى خىتاينىڭكى سىياسىتىگە ئايلىنىدۇ. بۇ توققۇز كىشى بۇرۇن كۈچلۈك لىدەر بار ۋاقتىدا، كۈچلۈك لىدەر نېمە دېسە، شۇ بولۇش مۇمكىن. مىسالغا ماۋ، مىسالغا دېڭ. مىسالغا ئۇنىڭدىن كېيىن دېڭنىڭ دەستەكلىگەن ۋە يا قوللاپ-قۇۋۋەتلىگەن جاڭ زېمىن. جاڭ زېمىن، ئۇ دېڭنى جاڭ زېمىن، جاڭ زېمىننى دېڭ تاللاپ ئەكەلدى شاڭخەيدىن، سەن ئولتۇر دەپ. ئۇنىڭدىن كېيىن ئۆتكۈنچى زامان، ھازىرقى خۇ جىنتاۋ ۋە ۋېن جياباۋنىڭكى ۋاقتى، ئۆتكۈنچى ۋاقتى. بۇلارمۇ بۇ 10 يىلنىڭ ئىچىدە خىتاينىڭكى ئىقتىسادىنى قوغداپلا ماڭدى. سىياسىي جەھەتتە بىر رېفورم، بىر ئىسلاھات قىلمىدى. شۇنىڭ بىلەن خىتايدا ھازىر يىغىلىپ قالغان ئىقتىسادىي، جەمئىيەت، سىياسىي پروبلېملار، مەسىلىلەر يىغىلىپ قالدى. بۇنى ئەجەبا شى جىنپىڭ ۋە ئادەملىرى بىلەن ھەل قىلالامدۇ؟ شى جىنپىڭ ھازىر كۈچلۈك لىدەرلەردىن ئەمەس. توققۇز كىشىدىن تەشكىل تاپقان بىر پولىتبيۇرو بار. ئۇ توققۇز ئادەمنىڭ كۆز قاراشلىرى 1 سائەتنىڭ ئىچىدە، 5 سائەتنىڭ ئىچىدە سۆزلىشىپ، تالىشىپ، ئۇزلىشىپ بىر يەرگە كېلەلەمدۇ؟ ئەڭ يامىنى، مۇشۇ ماۋ ۋاقتىدىكى ئۇ ئەمەلدارلارنىڭكى بالىلىرى ھازىر خىتاينىڭكى پۈتۈن ساھەنىڭكى بېشىغا ئۆتتى. مىسالغا، ئېلېكترونىك دېسەڭ، بىر ئائىلىگە ئائىت. بانكىچىلىق دېسەڭ، بىر ئائىلىگە ئائىت. نېفىت دېسەڭ، بىر ئائىلىگە. يەنى ئولىگارشى دېگەن ماۋۇ رۇسىيەدە بولغان ھېلىقى، ھەممىسى بىر سېكتورنىڭكى بېشىغا ئۆتۈۋېلىپ، پۇلنى يىغىپ، كۈچلىنىپ، ھازىر مەنپەئەتنى قوغداپ قېلىۋاتىدۇ. شى جىنپىڭ ئەگەردە بۇ ئادەملەرنى، پۇتىننىڭ قىلغىنىدەك، بۇ ئادەملەرگە بىر سىياسەتنى، بۇ ئادەملەرنى تىزگىنلەشتۈرمىسە، ئۇ زامان بۇ ئادەملەر سېنىڭ ھاكىمىيىتىڭگىمۇ تەسىر يەتكۈزەلەيدۇ. چۈنكى مەن ئۆزۈمنىڭكى مەنپەئەتىنى قوغدىماق ئۈچۈن شى جىنپىڭدىن تەلەپ قىلىمەن. سەن بۇنى قىلىپ بەر دەپ. ئۇ قىلالمىغان تەقدىردە بۇ نېمە ئىش قىلىدۇ؟ قارشى چىقىشنىڭ ئېھتىمالى بار. يەنى جېدەل چىقىرىشنىڭكى ئېھتىمالى بار. ئەگەردە بۇ ئولىگارشىنى باشقۇرالمىغان تەقدىردە، ئۇ زامان مەركىزىي كۈچنىڭ ئاجىزلىغانىنى كۆرسىتىدۇ. خىتاينىڭ ئىچىدىكى سىياسىي جەھەتتىن دېگەن. يەنە سىياسىي جەھەتتە دېگەندە مەركەز ۋە ئۆلكە، يەنى ئايالەتنىڭ ئارىسىندىكى مۇناسىۋەتنى دېسەك، مەركەز بىر نېمە دەيدۇ، ئاۋۇ ئۆلكە رەئىسلەر بىر نېمە دەيدۇ. بۇ بىر نېمە دەيدۇ دېگەن گەپ ئىقتىساد مەسىلىسى. يەنى باجنى قانچىلىك ئۆتەيمىز؟ جىق بەرمىسەك بولمامدۇ؟ مىسالغا، گۇاڭدۇڭ تەرەپتىكىلەر باجنى جىق ئۆتەيدۇ. ئۆتەشنىڭكى سەۋەبىدە تەرەققىي قىلمىغان رايونلار بار. بۇ رايونلارغا سىلەر جىقراق بەرسەڭلار، ئۇ رايوننى تەرەققىي قىلدۇرىمىز دەيدۇ. ئۇلار دەيدۇ، بىز ئىشلەپ چىقارغان بىر نېمىلەرنى، تاپقان پۇلىمىزنى نېمە دەپ بۇ باشقىلىرىغا بېرىمىز دەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ ئىچىدىمۇ دېموكراتىيەلەشمە تەلەپلىرىمۇ مەۋجۇت. ئاز بولسىمۇ. چۈنكى خىتاي مۇشۇنداقلا دىكتاتورلۇق بىلەن ماڭسا، ئەبەقىدەك ئولىگارشىلار كۆپەيسە، ئىقتىسادنىڭ تەرەققىياتى بىلەن پاراللېل بىر ھوقۇق سىستېمىنى شەكىللەندۈرمىگەن ۋاقتىدا پۇل يېگەنلەر، پارا يېگەنلەر، يولسىزلىقلار تېخىمۇ كۆپىيىدۇ. بۇ جەمئىيەتنى راھەتسىز قىلىدۇ ۋە خىتاي تارىخىدا قۇرۇلغان نۇرغۇن سۇلالە، نۇرغۇن دەۋلەتلەر كى، ئۇ تارىختا قۇرۇلغانلارنىڭ كۆپى دەۋلەت ئەمەس. بۇ دەۋلەتلەر قانداق، بۇ سۇلالىلەر قانداق يىقىلدى؟ ھەممىسى ئىسيان بىلەن يىقىلدى. ئىسيان قانداق چىقتى؟ ئەبە مەن دېگەندەك سەۋەبلەردىن چىقتى. يەنى خىتايمۇ ئۆزىنى پارچىلايدىغان بىر ۋەزىيەتمۇ سۆز كونۇسى. مېنىڭ ئەمەسكەن. مەنمۇ يېپىتەي، ھە؟ خىتاينىڭكى باشقا ۋەزىيەتلەرمۇ بار. مىسالغا، ئۆلكىلەرنىڭ ئارىسىندىكى رىقابەتلەر. جەنۇب بىلەن شىمال خىتايلارنىڭ ئارىسىندىكى مۇناسىۋەتلەر. مىسالغا، خوڭكوڭلۇقلار ئۆزىنى يالغۇزلا چاينىز دەيدۇ. خان چاينىز دېگەن گەپنى ئىشلەتمەيدۇ. يەنى مەن خان مىللىتىدىن ئەمەس، مەن چاينىز، ئەمما مەن خان چاينىز ئەمەس. بۇنى ئۇيغۇرچە دېگەندە نېمە دەيمىز؟ مەن جۇڭگولۇق، مەن خىتاي ئەمەس. جۇڭگولۇق دېگەن بىر مەنادا بۇ. ئەگەردە ئىچىگە بىر فىتنە تۇغدۇرغان ۋاقتىدا بۇلارنىڭ ئارىسىمۇ نېمە بولىدۇ-دە. جەنۇبتىكى خىتايلار شىمالدىكى خىتايلارنى ياراتمايدۇ. چۈنكى ئۇلار خەن، خەن مىللىتى. ئۇلار شۇ كەينىدە قالغان، گالۋان، بىزنى بىلمەيدۇ ئۇ بۇ. ھەقىقەتەن مۇشۇ مانچۇر دۆلىتى يىقىلغاندىن كېيىن خىتاينىڭكى بېشىدىكى ئەمەلدارلار ھەممىسى جەنۇبلۇق، شىماللىق يوق. جەنۇبلۇقلار تىرىشچان، ئەقىللىق، قۇۋ، سىياسەتنى، تىجارەتنى ياخشى بىلىدىغانلار. شىمالدىكىلەر بۇنىڭ تەتۈرى. ھەم دوراپ باقىدۇ، قىپ باقىدۇ، ئەمما كۆپرەك قازانغانلار جەنۇبلار. ئەگەر خىتاي مۇشۇنداق ماڭىۋەرسە، شىمالىي ۋە جەنۇبىي ئارىسىندىكى زىددىيەتلەرمۇ سۆز قونۇسى. ئىقتىسادنىڭكى شۇنداق تەرەققىي قىلىشىنا رەغمەن، خىتايدا پۇلنى جىق تاپقانلار بەك جىق تېپىپ كېتىپ، خىتاينىڭكى بايلىرى يىغىلىپ، تۈركىيەنىڭ پۈتۈن يىغىلغان بايلارنى سېتىپ ئالالايدىغان قەدەر كۈچلۈك. يەنى خىتاينىڭكى پۈتۈن بايلىرى تۈركىيەنىڭ پۈتۈن بايلىرىنىمۇ سېتىپ ئالالايدىغان كۈچكە ئىگە. ئاشۇنداق باي. ئەمما كەمبەغەللەرمۇ بارغانسېرى كەمبەغەللىشىۋاتىدۇ. چۈنكى ئۇ جىق تېپىپ كەتكەندىن كېيىن بۇلارمۇ ئاز تاپىدۇ. جەمئىيەتتە بۇنىڭغا بولغان نېمە، راھەتسىزلىق بار. نارازىلىق بار. بۇ ئەگەردە شىددەتلەنگەن ۋاقتىدا، بۇ مۇناسىۋەت باي ۋە كەمبەغەلنىڭ ئارىسىدا، بۇمۇ خىتاينىڭ كەلگۈسىنى تەسىر يەتكۈزىدۇ. بىز تېخى تىبەتنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تېخى ئوتتۇرىغا قويمىدۇق. نېمە، تايۋاننىڭكى مەسىلىسىنىمۇ قويمىدۇق. بۇلار ھەممىسى پروبلېم. ھەممىسى بىر مەسىلە. بۇلارنىمۇ بىر رامكىنىڭ ئىچىندە تەھلىل قىلماق لازىم. نەگىچە بارىدۇ؟ ئەگەر خىتاي چۇگۇلۇپ كەتسە، بىز نېمە ئىش قىلىمىز؟ ھازىرمۇ، تەييارمۇ؟ بۇنىڭغا نېمە پىلانلار بارمۇ؟ مىسالغا، 1911دە مانچۇر دۆلىتى يىقىلدى. شەرقىي تۈركىستاندىكى جەمئىيەتتە بىر تەييارلىق يوقتى. ئەمما موڭغۇللاردا بارتى. تاشقى موڭغۇل. ئۇ تاشقى موڭغۇلدىكىلەر ھەممەن ئۆزىنى مۇستەقىللىقىنى ئېلان قىلدى. ئۇ ۋاقتىدا چارلىق رۇسىيە بارتى، تامام، بىز سېنىڭ ئارقاڭدا دېدى. ئەمما خىتاي ئۇنىمىدى، ئۇنى قىلدى، بۇنى قىلدى. ھەتتا مۇشۇ مانچۇر دۆلىتىنىڭكى ئەڭ ئاخىرقى ۋالىيسى، موڭغۇلىستاندىكى ۋالىيسى موڭغۇللار قوڭغا تېپ، ئۆينىڭ ئىچىدىن سۆرەپ ئەچىقىپ، قوڭغا تېپ، ماڭاۋەر يولۇڭغا دەپ ھايدىۋەتكەن. يەنى ئەڭ ئاخىرقى ۋالىيسىنى. ئەمما شەرقىي تۈركىستاندىكى ئەڭ ئاخىرقى ۋالىيسى يەنە ئاشۇ ئۈرۈمچىدە ئولتۇرۇپ، يەنە ئاشۇ 5000 ئەسكىرى بىلەن ما ھۆكۈمەت يىقىلسا، ئا ھۆكۈمەتكە باغلىنىپ، شەرقىي تۈركىستاننى باشقۇرۇشقا داۋام قىلدى. ھەممىمىز بىلىمىز بۇنى. دېمى؟ يەنى بىر تەييارلىق يوق. بىر ۋەزىيەت بولۇۋاتىدۇ، تەييارلىقىمىز يوق. 33تىكى جۇمھۇرىيەت قۇرۇلغان ۋاقتىدىمۇ مۇشۇنداق ئوخشايدىغان ئەھۋاللار بارتى. ئۇ ۋاقتىدا يالغۇزلا ئۈرۈمچى قالغانتى خىتاينىڭ قولىدا. پەقەت قالغان كۈچلەرنىڭ ئارىسىدا بىر كونسېنسۇس، يەنى بىر ئىتتىپاق دېسەم باشقا بىر مانا چىقىدۇ، ھېلىقى كۆز قاراش جەھەتتىكى بىر بىرلىك شەكىللەنمىگەن. شۇنىڭ بىلەن ئاۋۇ تاياق يېسە ماڭا قاراپ تۇرغان، ما تاياق يېسە ئاۋۇ نېمە بولۇۋاتقاندۇ دەپ قاراپ تۇرغان. غۇلجا تەرەپ باشقا، ئاقسۇ تەرەپ باشقا، خوتەن تەرەپ باشقا، قەشقەر تەرەپ باشقا. شۇنىڭ بىلەن مۇنداق بىر ۋەزىيەت بار. ئۇنىڭغىمۇ ئومۇمىي جەھەتتە، يەنى بىر پۈتۈننىڭ ئىچىدىكى بىر ئورتاق چۈشەنچە تېخى يوقتى. يەرەل بارتى، ھېلىقى يۇرتۋازلىق دەيمىزمۇ؟ يۇرتۋازلىق چۈشەنچە، يەنى لوكال چۈشەنچىلەر بارتى. ئۇنى بىر شەرقىي تۈركىستان تېررىتورىيەنى پۈتۈنگە ئېلىپ چۈشەنگەن چۈشەنچىلەر پەيدا بولمىغان. شۇنىڭغا قىسقا زاماندىلا كايبەتتى. ئۇ خىلمۇ خىل كۈچلەر بولغاندىكىن ئوتتۇرىلىقتا سوۋېتلار ئىتتىپاقى ھەمەن ئۆزىنىڭ كۈچىنى ئوتتۇرىغا قويۇپلا، شېڭ شىسەينى ئۆزىگە باغلاپلا، شۇنىڭ بىلەن شەرقىي تۈركىستاندا تەسىرىنى ياراتتى. يەنى تارىختىكى بۇ ۋەزىيەتلەر، بولغان جەريانلار ۋە نەتىجىلەر بىزنىڭ بۈگۈنكى ئىنسانلار ئۈچۈن بىر دەرس. بۇنىڭدىن كېيىن ئۇنداق بولمىسۇن دېيىش ئۈچۈن ئۇ تارىخ بار. ئۇ زامان ھازىردىن باشلاپ مۇشۇنداق بىر ۋەزىيەت بولۇپ قالسا نېمە ئىش قىلىمىز دېگەن پىلانلار قۇرۇلۇش لازىم. ھازىردىن باشلاپ. بۇ بۇ پىلاننى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن، بۈگۈن ئەمەلگە ئاشۇرالمايمىز، كەلگۈسى ئۈچۈن قىلىۋاتىمىز. ستراتېگىيە كەلگۈسى ئۈچۈن. كەلگۈسى ئۈچۈن بۇ قەدەملەرنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن بۇ قەدەمنى، روھىي تەرەپنى تولدۇرماق لازىم. ئۇ زامان بىر ئىدىيەگە ئېھتىياجىمىز بار. ئىدىيە. يەنى ئىدېئولوگىيە دېسەك، بىراز كوممۇنىست، كاپىتالىزم دېگەن بىر ئۇقۇمغا كېلىپ قالدى. ئىدىيە دەي، ئۇيغۇرچىمۇ ئىدىيە دەي. مىسالغا، ماۋزېدۇڭ ئىدىيەسى، لېنىن ئىدىيەسى دېگەندەك. ئۇ ئىدىيەنى يارىتىش لازىم. ھە؟ ھە؟ ئۇنىڭ ئۇ ئىدىيەگە تەييارلىق ئەمەس، ئىدىيەنى يارىتىش. مىسالغا، ماۋنىڭ ئەسكەرلىرى 28دە تاياق يېدىلەر، قېچىشقا باشلىدى. ئۇزۇن سەپەر دەپ چۈشىنىمىز ئۇنى. ئۇزۇن قېچىش. چۈنكى ئارقىسىدا گومىنداڭنىڭ ئەسكەرلىرى قوغلاۋاتىدۇ. بۇلار قاچمىغان يېرى قالمىدى. ئىنسان ماڭالمايدىغان، كېتەلمەيدىغان يەرلەردىن قېچىپ ئاران ئۆزىنى قۇتقۇزدى. 100 مىڭ ئادەم بىلەن چىقىپ، 100 مىڭ ئادەم بىلەن چىقىپ، 10 مىڭ ئادەم بىلەن قالدى. 90 مىڭ ئادەم يوق. يا ئۆلدى، يا قاچتى، يا ئۇ بولدى، بۇ بولدى. ئاران شۇ يەڭگە كېلىۋالدى. 33تىن كېيىن، ئانىڭدىن كېيىن تاياقتىن بىراز يىراق قالدى. 37دە ژاپونىيەنىڭ كىرىشى بىلەن ماۋ قۇتۇلدى. 37دىن كېيىن بۇلار ئويلاشقا باشلىدى. بۇنىڭدىن كېيىن خىتاي، پۈتۈن خىتاي ھاكىمىيىتىنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن ئىدىيەگە ئېھتىياجى بار. شۇنىڭ بىلەن 37دىن 46غىچە ماۋزېدۇڭ ئىدىيەسىنى يارىتىشقا تىرىشتى. ماۋزېدۇڭ ئۆزى ياراتمايدۇ ئۇنى. ئەتراپىدا نۇرغۇن ئادەملەر بار. بۇلار ئەمدى خىتاينىڭكى مەۋجۇت ۋەزىيىتىگە، خەلقنىڭ قوبۇل قىلىش قابىلىيىتىگە، مەدەنىيىتىگە، كۈلتۈر يەنى، ئۆرپ-ئادەتلىرىگە، چۈشەنچىلىرى، ئۇ بۇلارغا، پەلسەپە، چۈشەنچە، ئۇ بۇلارغا ھەممىسىگە قاراپ، ماركسىزمنىڭكى لېنىنىزم بولۇپمۇ، بۇ ئىزمدىكى بەزى نەرسىنى ئەكېلىپ، يۇغۇرۇپ، بۇ ماۋزېدۇڭ ئىزم. ماۋزېدۇڭ ئىزم شۇنىڭ بىلەن 46-يىلدا ليۇ شياۋچىنىڭكى باشچىلىقىدا بۇنداق بىر ئىدىيەنى يارىتالىدى. ۋە ئۇ ئىدىيە بىلەن ئاخىرى 49دا ھاكىمىيەتنى ئالدى. ۋە ئۇ ئىدىيە بىلەن ماۋنىڭ ئۆلگەن ئۇ چىسلاغىچە داۋام قىلدى. ۋە بۇ ئىدىيە داۋام قىلىۋاتىدۇ دەپ، ماۋ، نېمە، دېڭ شياۋپىڭمۇ ماۋزېدۇڭ سىشاڭ دېدى. يەنى ماۋ ئىدىيەسى. جياڭ زېمىن ئۇنىڭدىن كېيىن قوپۇپ بىراز ئۆزگەرتىشكە تىرىشتى ۋە بىر نەرسىنى قېتىشقا تىرىشتى. يەنى دېمەك ئىستىدىم، ھەر قانداق بىر پائالىيەتنى ئىجرا قىلىش ئۈچۈن بىر پىلان بار، ئۇنى ئىجرا قىلىش ئۈچۈن ئۇنى روھ قىسمىنى، ئۇنى موتىۋە قىلغان، ئۇنى ھەرىكەتتە ھاياجانلاندۇرغان، ئۇنى يۈگەتكەن، ئۇنى ئىتتەرگەن ئۇ كۈچ مەنىۋىدىر، روھىيدۇر. بۇ ئىدىيە بىلەن ماڭىدۇ بۇ. بىز دەيمىز، بىز يامان ئىتتىپاقسىز، بىز قالايمىقان، بىز مۇنداق، مۇنداق دەيمىز. يالغۇزلا بىر تەشكىلاتنىڭ ئەزاسى بولسىلا، بىر يەرگە كېلىدۇ ئانلام دېدى، ئانلام چىقمايدۇ، مانا چىقمايدۇ. ئەمما ئۇ ئىدىيە بىلەن بۇلارنى يۇغۇرىمىز. مىسالغا، بىر تەشكىلات ئەگەردە مۇشۇ بەدەن بولسا، مۇشۇ سۆڭەكلەر، ئۇ بۇ بولسا، ۋۇجۇد بولسا، تومۇرلارنى باغلاش، نېرۋىلارنى باغلاش، ئۇ بۇلار، ئۇ نېمىنىڭكى، روھىنىڭ ئىشى. بۇلار بىر پۈتۈنلەشكەن ۋاقتىدا ئادەم ئانىڭدىن كېيىن ھەرىكەتكە ماڭىدۇ. مىسالغا، ماۋنىڭكى ۋاقتىدىمۇ شۇنداق. بۇ خەقلەر شۇنداق جاپا تارتتى، شۇنداق ئازاب چەكتى، شۇنداق بىر نېمە بولدى. ئەمما ئىدىيەسى بولغاچقا ئۆزىنى تاشلىۋەتمىدى. ماۋغا چىڭ ئەگەشتى. ھە، مەدەنىيەت ئىنقىلابىدا ماۋ بۇلارنى جايلىدى، ئۇ باشقا بىر مەسىلە. ئەمما ئاشۇ ئۆز ۋاقتىدا مۇشۇ ئىدىيە بولغاچقا، مەيلى ئائىلىسى بولسۇن، مەيلى خوتۇنى بولسۇن، مەيلى بالىسى بولسۇن، ماۋ نەچچە بالىسىنى ئۆلتۈرۈۋەتتى. نەچچە خوتۇننى تېپىپ ئاجرىشىپ كەتتى. ئاشۇ ئىدىيە ئۈچۈن ئائىلىسىنىمۇ تاشلىۋەتتى. ئائىلىسىنىمۇ. بۇ قالغان مىسالغا ليۇ شاۋچىدەك، جوۋ ئېنلەيدەك بۇلار كونا خوتۇنلىرىنى ھەممىنى تاشلاپ قويۇپ، يېڭى خوتۇنلىرىنى ئېلىپ ھاياتىنى داۋام قىلدى. چۈنكى كونا خوتۇنلار كونا جەمئىيەتنىڭ كاللىسى يەتمەيدۇ. بۇ ئىدىيەنى چۈشىنەلەيدىغانلار ئەمەس. ئەمما ھازىرقى خوتۇنلىرى ئۇ ئىدىيەنى چۈشىنەلەيدىغانلار. شۇنىڭغا ئىدىيەنىڭ قانچىلىك كۈچلۈك بولغانلىقىنى ئىپادە قىلماق ئۈچۈن دەۋاتىمەن. دېڭ شياۋپىڭ نەزەرىيەسى دېگەن نەرسىنى قويدى مائوئىزمدىن كېيىن. جياڭ زېمىن نېمە دېدى؟ ئۈچ نېمە؟ ھە، ئۈچكە ۋەكىللىك قىلىش دېگەن بىر نەرسىنى قويدى. ھازىر خۇ جىنتاۋ نېمە دېدى؟ ئىلمىي تەرەققىيات نەزەرىيەسى. ئەمدى شى جىنپىڭ نېمە قويدى بىلمەيمىز ئەمدى. نەزەرىيەلەر بارغانسېرى ئاجىزلاۋاتقاننى كۆرۈۋاتىمىز. ئۇ ئىلمىي تەرەققىيات دېگەن نەرسىنى كىم بىلمەيدۇ، يەنى بۈگۈن؟ تەبىئىيكى، تەرەققىياتلاردا بىر ئىلمىي تەتقىقات بىلەن، ئىلمىي يولى بىلەن، ئىلمىي ئۇسلۇبلار بىلەن تەرەققىي قىلىدۇ. بۇنى ئالاھىدە بىر نەزەرىيە ھالىغا ئەكېلىش بىراز ئاجىز قالىدۇ. دېمەككى، ئىدىيەلەر بارغانسېرى ئاجىزلاۋاتىدۇ. مىسالغا، ئامېرىكان باشقانلىرى، پىرېزىدېنتلىرى كۆپىنچىسى دېمەيدە، مۇھىملىرى ھەممىسىنىڭ ئۆز ئالدىغا بىر ئىدىيە بار. مىسالغا، بۇش دوكترىن دەيدۇ. مىسالغا، كلىنتون دوكترىن دېگەندەك. ترۇمان دوكترىن، روزۋېلت دوكترىن دېگەندەك، ھەممىسىنىڭكى ئاشۇنداق بىر ئىدىيەسى بار. شۇنىڭغا ئىشنى ھەل قىلىش ئۈچۈن يالغۇزلا ۋەزىيەتنى نېمە قىلماق ئەمەس، ۋەزىيەت بىلەن بىرلىكتە بۇ ئىشنى قىلماق ئۈچۈن دوكترىن لازىم. يەنى ئىدىيە لازىم. بۇ ئىدىيەنى يارىتىش ئۇنداق ئوڭاي ئەمەس. چۈنكى بەزى ئىدىيەلەر نەزەرىيەدە بولغان بىلەن ئەمەلىيدە بولماس مۇمكىن. چۈنكى بۇ بىر خەلق ھەرىكىتى بولغاچقا، يەنى بىر مىللىي ھەرىكەت بولغاچقا، مىللىينىڭ ئاۋۇ ئالاھىدىلىكىنى ئويلىماق مەجبۇرىيەتتە. بولمىسا يالغۇزلا مەن ئۆزەمنىڭ شەخسىي ئىدىيەم بار، مەن ئۇ ئىدىيە بىلەن ماڭىمەن دەيدىغان بولسا، ئاشۇ ئىدىيەنى قوبۇل قىلغان ئادەملەر بىرلىكتە ماڭىدۇ. يەنى پۈتۈن نوپۇسنى ئىچىگە ئالغان مانداق بىر ئىدىيە بولۇشى لازىم. ئۇ زامان تېخىمۇ چوڭقۇر، تېخىمۇ ئەتراپلىق چۈشەنمەك مەجبۇرىيەت. بولمىسا، ئاز بىر ئىنسانلار بىلەن يولغا چىقىدىغان گەپ. ئەگەردە ئۇ ئىدىيە ئەۋرەنسەل بولسا، يەنى مۇشۇ ئۇنىۋېرسال بولسا، ئۇ زامان جىق ئادەم ئەگىشىدۇ. ئەگەردە ئۇ چۈشەنچە تار بولسا، ئاز ئادەم ئەگىشىدۇ. شۇنىڭ بىلەن ئەمەلگە ئاشۇرۇش بەك تەس بولىدۇ. دېمە؟ ئىدېئولوگىيە. ئۇغقانلار تامغان يەرلەر كۆچۈپ كەتمەيدۇ. تاتلىق تەندىن ئاققان تەرلەر قۇرۇپ كەتمەيدۇ.